تشیوں میں نہ کر لال کہتے عبداللہ کا لگتے جگر کہتے ساقیت موسر کہتے شاہد محشر کہتے جانے کہاں کہتے محبوب خدا کہتے محمد مصطفیٰ کہتے احمد مصطفیٰ کہتے خیر الورا بدر البجا شمس و سہا کہتے رحمت للعالمین کہتے شفیع المرسلین کہتے خاتم النبیین کہتے سید الاولین والآخرین کہتے رب العالمین کہتے بوبا کرما